السلام عليكم. عرفتوا ما غاديش يهضر. السلام عليكم حبوبات ديالي، اش اخباركم؟ لاباس عليكم؟ كنتمنى انكم تكونوا كلكم بخير وعلى خير. هو دابا تلقوه مالي. كي دايرين نتوما؟ لاباس عليكم؟ ناش كتعاودوا كدا مع شي صاد؟ وديروا لايك عليكم رايونا، ديروا لايك. اليوم احنا عندنا الحد، كنصور لكم نهار الحد، كاين بروكونت، وكنشوف بان الفيديوهات اللي كندير لكم في بروكونت كيعجبكم بزاف، داكشي علاش كنت بغيت نمشي لبروكونت وما نصورش، ولكن تفكرت بانني راه ملي كنحط لكم الفيديو ديال بروكونت كيعجبكم بزاف، داكشي علاش دابا انا بغيت نصور لكم انا غادا لبروكونت. ويلاه معايا، وما تنساوش ديروا لي اللايكات باش تشجعوني خوتي. يلا خليكم معايا. وصلنا لبروكونت، هذا البروكونت ديال نويي سيغ شير، بيناتنا واحد ربع ساعة ديال الطريق. عيونا اي بوج لا تيت. سي فري؟ قال لكم يوغا البروكونت كبير، كاين فيها ما يتشاف ان شاء الله. شوف غادي نشوف التالي، نشوف غيلاب عمو ما لعب كرة كي لعبو في الدين نزل في الدين. كاين واحد الولد هنا زوين، وواحد الولد هي زوينة، أول مرة كنشيل هاد البروكونت هذا اللي هنا. نسيتني عام نطرش نصور لكم، نسيتني عام بزاف اللي بغيت نخرج كنصور نورمال، مي دابا كاينين ناس بزاف. Oui, c'est déjà mieux. C'est déjà mieux, ça. Plus... بروكونت ديال الفيلا شويه ديال الشمعات كيحمقوا، هذا غزال واو كيحمقوا. هذا هي دي
ولكن قصيرة بزاف. شوف كاينين لي بيسيكلات لي جوي كاين كلشي لهم. او جو زوين ولكن انا خصني نعمل هادي 12 وانا خدامة مع 3 ونص شنو بالو يوها نتوما تي ما بقيناش شي حاجه نحب نشري من هذيك السمانه Pourquoi il a le... Parce qu'il y avait les papiers là, avec. Non, il y a les papiers avec. Comment ça? D'abord, on a le dîner, qui m'a fait un chouchou qui a fait le moulin. Avec des piles. Mais rien qui est mort à la rue, il y a le train. Zouin, t'as mal le train. Zouin, regarde, hop. Zouin, rien. Sahara. Merci. Non, peut-être 4 heures de nuit. هنا بعدا كتمشي في خاطرك كتصور في خاطري كيبان ليا كلشي بالواضح. هنا بعدا باش كيعجبني الناس ما كيقوليكش علاش ما كتصوري ولا شي حاجه كتصوري عادي كاينش اللي هضر. هنا صافي لا فيلم ديالو غادي نحاولو ندوزو من هنا. هانتوما هاديك الطويله كامله درناها دابا غادي نشوفو الوسط ونمشيو فحالنا لان كيما قلت لكم خدامه مع 3 ونص. شوف شو هادو قالينا غير هاد الوسط هذا اللي هنايا نضربو فيه دورة وصافي هادشي لي بغيتي. أي بيان غيان كاين واحد الحرارة ولكن ماشي شي حرارة صعبة. شو الناس من بقيت بقيت هاد لي طابلو هذا ديال الكاغز وديجا عندي وحده باقا بمي كمان ما صيبتهاش بالحق. دابا انا ماشي هذا شريتهم ماشي لهنايا ماشي لهاد الشومبر غير تيسهل الله ونتحولو ونخبي له هادو هما اللي غيكونوا عندو ان شاء الله. بابا كما قلت لكم 5 اورو لي دو 50 درهم 3 5 اورو 3 بهم باش يعجبني انه كيتعلق ليه كما لقيناش شي حاجه. هو راه كاين بزاف الحوايج اللي انتريسي الناس الاخرين مي حنا نو حنا صراحه ماشي انتريسي. كاين الناس اللي كيبغيو ياخذوا الحوايج غيلقاهم هنا. مي انا صراحه منيني لا كارت ديال اورغستراك ناخذ بنص الثمن وكنتهنى انا بحال هاد لي شوز اللي ما كنلقاهمش كنلقاهم ب غاليين في جداد كناخذهم بحال هكا هنايا كنتهنى مو ما بقاش ما يتشاف. شوف هذا كيباع غير حوايج صافي ما بقى والو. Allez-y, rentrez dans le magasin là. Oh. Ah ouais. Salam alaikum. Alaikum salam. Antouma, j'ai dit chauffeur sauf YouTube. Ça va, il fait pas trop chaud. C'est combien celui-là? Celui-là, bien là. C'est les bougeoirs là? Oui. Celle-là, je le fais à 10, c'est du bronze. Hein. C'est oui. Du bronze. 10 Oui, c'est du bronze, c'est collection ça. Mais.
Elle est bien. Hein. J'avais d'autres, mais c'est vendu. Tu es quelle d'origine? Moi, de Balkan. Ah ouais. C'est voilà, ça, ça vient d'où ça? Ah 8 euros, je le prends. Non, non, 10, je lui dis pour la vendre. Vraiment, c'est prêt. Moi, je connais les gens pour Obled. 10 euros, je suis pas dit 15. À tissu. À ce nouvel compte, 10 euros. Ah, elle est belle. Bon prix. Mardon. Il y a un âge venu. Et avec quoi je le nettoie? Avec quoi je nettoie? Avec citron, c'est du, ça? Non, citron, du bicarbonate de sodium et un peu de vinaigre. D'accord. S'il n'y a pas de vinaigre, vous mettez citron, c'est tout. Mais celui-là, c'est à combien celui-là? Celui-là, il est à 40 euros, mais c'est juste un problème. Ouais. Le pied, il était cassé, non. Mais il est là, regardez. Il est juste à coller. Et avec les clés qui viennent dedans, ici, il y a tout complet. À 35, je peux le faire, mais pas mon cher, regarde. Oui, oui, je le fais. Il est beau, hein? Ouais. Il est beau, ça. Ouais. À 35, ça part. Et juste à, juste non, à coller je, le je pied. Je connais personne qui va me recouler, donc c'est bon, je prends que celui-là. Ça va faire, je fais tout ça. Oui, oui, oui. Allez, mets-les, je vais mettre ça. Ouais, ça va. Allez, danse, Rain. مالك؟ بابا كيسكو تيا؟ يا الله خوتي عزاز وصلنا ها؟ وصلنا جيت الطوموبيل غادي نخليكم هذا هو نهاية الفيديو ومحيليكم إلى بروكونت قادم إن شاء الله صحاب البروكونتات